نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أحسن الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ثم أما بعد فيا عباد الله ولا ليال waxaan ogsoonahay in sanad kamid ah sanadada ina soo maray inuu dhamaad yahay qofka muslimka ahina waa qof adduunyada macnaha loo keenay dareensan tirsanayana maalmaha iyo habeenada maxaa yeelay muslimku wuxuu og yahay in cumrigiisu uu yahay maalmo iyo habeeno laysu geeyey siday dadkii wanaagsanaa odhan jireen ya ibna aadam innamaa anta ayaamun walayaal faidaa dahaba bacduhu dahaba bacduk in aadamow waxaa tahay habeenna iyo maalmo laysu geeyey markastoo habeennada iyo maalmaha barh ka midihi ay tagaan barh adiga kaa mida ayaa tegey oo cumrigaagii ka mid ah cadceed kastoo soo baxdaa adduunyadana way kaa durkinaysaa qabrigana way kuu dhowaynaysaa maalin walaa ku soo martaana dib u soo noqon mayso kullu yowmin tamuru calayka yowmun jadiid maalin walaa ku soo martaa waa maalin cusub waana wax naaqiska ah oo ka go'an cimrigaaga iyo muddadii ilaahay subxaana wa tacaala adduunyadan aad joogto uu kuugu talagalay cumriga ummadda nebiguna waa kooban yahay sala allahu calayhi wasalam acmaaru ummatii maa bayna sittiina ilaa sabciin wa qaliilu man yujaawizu dalik wuxuu nebigu uhi calayhi salaatu wasalaam cumriyada iyo da'da ummaddaydu waxay u dhaxaysaa lixdan ilaa toddobaatan waxaana aada u yar inta dhaafta baa nebigu uhi calayhi salaatu wasalaam rasuulkeenu wuxuu ku dhintay 36 sala allahu calayhi wasalam waliajli haada baa salafka qaarkood laga soo naqliyay dadkii wanaagsanaa afartanka markay weydaartaan waxay geli jireen masaajidada waxaanay u guyi jireen cibaadada iyagoo odhanaya cumrigayga intii yarayd baahdhay intii badneyd way dhammaatay innagana waxaa laga yaabaa isagoo 80 jira inuu naxli iyo xumaan ka shaqeeyo inuu namaamo iyo isku dir ka shaqeeyo inaanu masaajid gelin weysana biyaysan inaanu maalin quraa intuu meel gaaro fadhiistay naftiisa xisaabin maadaa qadamta laha maxaad u hormarsatay naftaadan wuxuu nabigu uhi calayhi salaatu wasalaam qiyaamaha ruuxu waa imanaya xaggiisa hor u eegaya waxa uu ku arkayaa naar waxaan ahayn arki maayo xaggiisa dambuu eegayaa naar waxaan ahayn arki maayo
أريه سويق يوح كارك يوح هرمر صدي عمله وأكله يلا مشو. فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. نكي وحي لقبته وحي لقبته وحي وغير وحلاق وعمله خيرا ليمد وارك يمان انت قيامة. نكي وحي شقبته وحي وغير وحلاق وشرا ليمدنا وارك يمان انت قيامة. وإن تكو مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. أضيع ذايتهاي عملك الله تمد وحا مرها سقر حوتك الله إلى هذا أما سيسنت مرها هذا وحلك ونكنن أبو ربي سبحانه وتعالى وحانا أنك أيانا كفلا عدو حسابي صح وحلو دي بدون الروح والكتاب كيسي أو كقرية يوحي وعمل فلي مركزو أرن دونا أديو كلك المقول دراء ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها وما هي كتاب كان مذير إيا مدوين من نبعان رافين إعلم أن تتكوبي مؤمن كوا فرحيا مركز كتاب كيس الله قديم مدكتا منافقي مجرم كنوا مروغون يا مركز كتاب كيس الله قديم بدكتا هذا بقى أيها المسلم لبدا ضعيفو إيا لبدا كوحوت أيا قيامها تشوغا قولوا صدحات ما شرطو لبدا كيد كبيرة ساوين هذا سويديسد لبدا كيبو عمل كاقو كقين يا وين هذا سويديسد آخر واحد هر مرستي كيد يا كنزي كو آه وين هذا سويديسد محالي الدوية دي انت تشوكتي كعمل فشي أما أتكراتكتي منحلي يا حمان يا منافقت باد بيري شرطي بس خير يا وناقي يا صلحي يا يسكو دوانشات بيري شرطي وميدو هذا هيد صلاة دا وقت جاء دا كل برة تبى مساجدك سمي مسواح هذا هيد مدبر فشيا دا هي مجالس تا لقوي جا هي قرن كويا له وقت جيس كل برة تما أما وقت جيس كوج أدمي كل ما يستر سنة بعد ما ضي هم بلي هي تهنية النجابة هنا يلا يسوس صدر كل عام وأنتم بخير خيركو ووحي إله خيركو شيء شرناه ووحي إلهي شركو شيء هذا العمل بالله يمن لا صوم ولا صلاة ولا صدق ولا ذكر من نبانا ذلا يمن خير كاتكسو قانتا يمحوي هاي اوحا ويوكو قصو قليك عصبي كي ورنا كل ماذا مركا مؤمنكو دا قضي يدين عكلا ايو كايغا سندد دا يمال ما يسكوريا مؤمنك عقلكا المؤمن ما دي صدق دبت تهاي وحكيه يا كونك له وأنا ضدك أنت بدن عن عملك يا خيرك يا وناجا أنا دميني أنا كيجي وحكيه يا إنه عمري جيس الجرم عيو وحكيه يا إنه وددي قبرك قد وين يسعى تصاري وحكيه يا مال ما هتجين لقول حساب تمي دانه وحكيه يا مال ما صار صعد صدوق فايد سن له تاسوا مسلم كي موقف كيسا صح دا آية نبتا إلهي الدوية دانا وكيري لنا علابات أما الدولي أرنت علابات إن ربينا ندولي استاغو وحي تاي حكم كيدو محوية هاي إلا حصو سند لما هذي أما سند صوص على وحي إسلامكو يقان ماه شريعة دينونا وحي كدي سيماه أو حويان أينو كارغ نيدد كيوان أكسنا يغو عمل هذا وترتمى يمو يانه يغو سندودة ترساترين آيا أما يسوها مباليين آيا مر نبال لغم سوورين فعل يقول من دبا تاسوا مركا لا يغو عام كي يسند كي هجرقا اكو سليسن تاريخ دي هجر دي نبي عليه الصلاة والسلام كي قالدو اي سميستيني ساقو سكداف إلا حسين بنان تحي وافقد الله وافقو أما الله يسوته نيديه أي واحد الله يابا إنه كده لا تعرين خطري محايا لي وعلامات إليهين تدان إسلامهين محايا لي وشعائر يهل كده يسميستين تدان إسلامهين نبي قال نوحه عليه الصلاة والسلام من تشبه بقوم فهو منهم نك قوم سوء كيسية يقع يو كمديهي
قوم والبا وحل لص قف والبا وحل لص وحضريا عدو تعلي المرء مع من أحبه ما النبي يقول عليه الصلاة والسلام قفك وحل لص وحضريا عدو تعلي نما النبي يقول يمين عليه الصلاة والسلام رسولك الله يقول عن قيامه والنبي يقول ماذا أعددت لها قيامها محاضر ديار سطي ويمن يشك كبشرة إن ساعة آتية لا ريب فيها مرقى ساوحوا لي وحوح كلاوما ديار سنة وحكليا نديار سنة وحب الله ورسوله عليه الصلاة والسلام إلهي رسولك سجعيل كودا نديار سنة قال عليه الصلاة والسلام المرء مع من أحبه قفك وحو لما عيهي عدة وشعلي هيبا النبي قول عليه الصلاة والسلام اسوي ديك كونكن انت اتصارنت هاي يا الله رفيق ذا يا تكحر انت هاي يا ايدا يا تعيش هاي يا عمل كود الله احسنت هاي أمع الكفار انت ام مع المسلمين دائرتين ما انت ان يروا الهي اوافتشي توفيق ذا موي بدن كودو هذان ايا تربيك الله لادان وحي مالو والباه وسيد وانيان إنه وحويان وينيان أما با أي وحوينو أركان عمل لذا إيا فعل لذا كإيمان يددك إسلام كانهي قربضانو كميدي وحي كسيد دور كيان مروال با إسلام كيا وناجي إلهينا وحي نسي الدين وسود تشيتي وقو خير كبنين وحي نقردقي أمد أرلادان تماد كرك أرلادان كرك يدك وصعطا أمد دي وخير بنين كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله قفكو هدانو يسقو اسقيمين عدي قيمين ميسو قفكو هدانو يسقو اسرفين عدي شرف ميسو روحو هدو يسقو اسدلليو عد كرامة سيني سامة شرطو دللي نمدنا وحي كشرطا قالي وحي ولاقطي الرعيدات شرفتي كرامة دون وحي كشرطا إسلامي وحو كباقي يدين ومن يهن الله فما له من مكرم قفك إلهي ودلليو عد كرامين سامة ترتبوا إلهي سبحانه وتعالى سيدة درادت سنة كيمانا يا روحي إنه قبها هي أما وحي إنه نفتي إنه قبها انتهي إنه قبها بذن وحوية إنه النقضة نقضة التغيير والتبديل إنه يسبدل دبا سمينه عمل كيني هدو حما إنه وناقو قورنه هدو وناق سنانا كواناق سنين إنه قورنه نفتي انه هديك قابين شرطة عباداتك يا خيرك انه يودا رئيسين انه قورنه هدي انه موقنان يا غفلتك شرني انه نسل حسابت انه قورنه انه نقطوه نفتي انه مدى انه حكمينه هو الراع بضاني هدوين انه شري وانه الدين راع قورنه وإلهي الرسول كيسا صلى الله عليه وسلم وحينه شريين انه نمرنا انه كددلنا اقول ما تسمعون واستغفر الله الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله تعظيما لشانه وأشهد أن محمدا عبده ورسوله داعي إلى رضوانه بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيق عنها إلا هالك فصلوات الله وسلامه عليه ما تعاقب الليل والنهار وما ذكره الذاكرون الأبرار عباد الله ولا ليال إن لحصوا صندك عصب ما هدق الإسلام يوحش رعادين وقشره بل وحرام ما حي لي ووافق إذ لوافق أيه يهودي النصارى نبينا عليه الصلاة والسلام وحي نفر إلا خلاف يهودي النصارى قرآن كنا وحي إلهي إنه قفر إلى حديثة إنينا كدقاً أصحاب أصدقاء يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء عدوغيك يا عدوغينا ويهودي النصارى قال يا وحي عقاكو قاتان أكدقاً إنا صاحب بابا إلهي سبحانه وتعالى مؤمنين تأيا إسحي لديسة وأصحابه قال هذا لكن مؤمنين تأصحاب لماه
محايلي قالكم مؤمن كان اسبوع يا جنايا وكنا فيه لا يرقبون في مؤمن الا ولا ذمه كان اسكو دم ضيع يا كو نوع عداودو تاي الا وافق وحرام شريعه الاسلام كدحديده سدا دراديد سند سند كعصب ان ليس تهنيديه يا ان ليس همبليهيو iy waxa weeye in la xusaam midna shariicada islaamka kuma dhex jirto wa haram wi wana dhaqan iyo caado ka timid gaala xageed maaha caado islaamka ay leeyeen sidaa daraadeed waxaan ugu nasteexeynayaa daayarta dadka waaweyni dantooda way garanayaan in badan oo kamid ihiye daayarta halawsan ee zamanka ay marayaan qiimihiisa aan garanayn ee umriga dhalinyarnimo ee alla siiyay sharafta uu leeyahay aan garanayn waxaan ku waaninayaa ciziga iyo sharafta ay raadinayaan islaamku ku jira kuma jira gaalo la raaco kuma jira sanad cusub oo laysu hambalyeeyo wuxuu ku jiraa cizigu kitaabka ilaahay iyo sunnada rasuulka walillaahi alizzatu walirasuulihi walilmu'miniin walaakina almunaafiqiina laa yaclamuun ciziga iyo sharafta waxaa le ilaahay rasuulkiisa iyo mu'miniinta لكن منافقين تقرن مايان منافقين تان قرنين كم من نقر قرك وعزك يا شرفت اني كجرتو رعيد الهي دين تيسا كو قرتا كم من نقو سياد نقطو عزيز قف شرف له الرضا كركيدا اخرنا شرف له الهي اكتيسنا لغا كراميو سبحانه وتعالى مركا رما سو رما قلدن وادرك سا دنيار فربدن وهبينك حفله دغنيسا اما با مركا سندك عصبان سو دويننا له xafladaha waxa laga yaaba dhigashadoodu iyo marka horaba aanay banaaneen haddana waxay ku dhaxsameeyaan inay ka sii daran tahay in tahay dhulumaatun baadha فوق بعض اذا اخرج يده لم يكد يراها ومن لم يجعل الله له نور فما له من نور inay la yimaadaan macaasi ikhtilaaq rag iyo dumar isdhex gala heesa iyo kamana iyo muusi dumar qaqaawan oo jirkooda qaawiya maxarim iyo dulumaad iskor saaran inay galaan baa laga yaabaa habeenkaas habeenkaasi habeen cumrigooda ka go'an weeyey waxaa laga yaabaa nafta ilaahay inuu halka kaga qabto qaarkood qofkana waxaa nafta lagaga qabtun baa lagu soo saaraa inama alacmaalu bilkhawaatiim baa nabigu sallallahu calayhi wasallam yaa ku damaanad qaaday inaad hoolasha xafradaha lagu qabanayo adigoo nabad qaba ka soo noqonayso yaa ku damaanad qaaday in cumrigaagii muddo ku harsantahay aad isku daba qabatayso يا كود ما نض قاضي سند كعصبة سود وين السين الداري ين كلامه من يضمن لك هذه دم نض يا كسيي وين الحساب تنتع وهذا وقتا إن يجريد كوي من كرتو بين حين وفين حلي أنا الدرين سنين إن كوي من كرتو مركا ولا ليال إلهي سبحانه وتعالى دين تي سايع عزيجين وكشراي دين تي أنا ناين وبرنا وبت كي أنا ناين وبرنا كعمل فالله ضد كاين وسوا إن ويرنا hadday in badan iyo inaga midii halowdo in baaqdo waa in la helaa oo khayrka dadka ugu baaqdo waltakum minkum umma yad'una ila alkhayri wa ya'muruna bilma'ruf wa yanhauna 'anil munkar haydin kam min noqoto koox dadka khayrka ugu yeedha wanaaga dadka farta xumaana ka reebta allahumma jannibna alfawahisha ma dhahara minha wa ma batan allahumma waffiqna lima tuhibbu wa tardah ya dhal jalali wal ikram allahumma aslihna wa aslih nisa'ana wa shababana wa shuyukhana ya dhal jalali wal ikram اللهم احفظنا واحفظ بلادنا اللهم احفظنا واحفظ رئيسنا ووزراءنا وجيوشنا يا رب العالمين اللهم ول امورنا خيارنا ولا تولي امورنا شرارنا اللهم من وليته امرنا فوفقه بتوفيقك وايده بتاييدك وهيئ له بطانه صالحه التي تدله على الخير وتعينه عليه هذا الجلال والاكرام اللهم اجعلنا امه خير وبركه اللهم اجعلنا من الامرين بالمعروف والناهين عن المنكر يا رب العالمين اللهم وفقنا لما تحب وترضاه من الأقوال والأعمال يا ذا الجلال والإكرام اللهم أسقنا غيثا مغيثا هنيئا مريئا صحا دبقا مجللا دائما إلى يوم الدين اللهم إن بالبلاد والعباد من الدنك والجوع والعدش ما لا نشكوه إلا إليك اللهم إنك كنت غفارا فأرسل السماء علينا مدرارا يا ذا الجلال والإكرام يا من له الدنيا والآخرة وإليه المعاد
اللهم احفظ بلادنا يا ذا الجلال والإكرام، اللهم اجعل هذا البلد آمنا مطمئنا رخاء وصائر بلاد المسلمين، اللهم آمنا في أوطاننا وأصلح أئمتنا وولاة أمورنا واجعل ولايتنا في من خافك واتقاك وتبع رضاك يا رب العالمين. اللهم لا تؤاخذنا بما فعل السفهاء منا، اللهم لا تؤاخذنا بما فعل السفهاء منا، اللهم لا تؤاخذنا بما فعل السفهاء منا يا ذا الجلال والإكرام. صلى اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.